بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت۔ برمش، برمش ریڈیو پاکستان تربت ءَ چہ ہمک روچ میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ ہواری ءَ ایف ایم بینڈ 90.30 ءِ سرا شنگ و تالان بوتا۔ مروچی ما پہلے لوٹیں چہ شما چہ کہ مئے مروچیگیں شنگکاری کمکے مہتل ءَ۔ آئی ءِ بنکی سبب مروچیگیں ہور ءِ سبب ءَ مئے کمکے فالٹے اتکا۔ ما جہد کنیں کہ فالٹ ءَ بگیشینیں، یک و دو روچ بلکہ سے روچ بلکیں بوت کن ہپتگے ءِ توکا ما اے مسئلہ ءَ را گیش و گیوار بکنیں۔ یک رندے پدا مزنیں شنگکاری شمئے گوشانی ندر بی، بلے ما جہد کنیں کہ ہما کہ مئے دور و دریں نندوکاں آہاں اے پروگرام ریکارڈ کنگ و سر کنگ بہ بیت ما یوٹیوب ءِ تہا کہ شما آئی ءَ اودا اشکت کنے۔ و مڑاہداراں، اے دیوان پہ شما سمبھائینتگ و ہڈ داتگ جلیل احمد بلوچ ءَ، گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی مئے پینل آپریٹر خالد سہیل بلوچ گوں انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت و ہمے رنگ و ہمے دابا اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑاہداراں، مروچی دسمبر ءِ ماہ ءِ گڈی ماہ ءِ 27 تاریخ انت، 2021 ءِ سال انت۔ بلوچاں گوشتہ سال رونت بلے گال اوشتنت۔ اے دو سے سال انت کہ ہردیں کہ ما سال ءِ گڈی ماہ ءَ کہ سر بیں، داخل بیں، تہ گندیں کہ اللہ تبارک و تعالی ءِ باران ءِ رحمت سرزمین ءِ دلبند ءَ گواران انت و ہورا چہ بازیں چیز کیت انت۔ بلے پیش ءِ زمانگاں گوشگ بوتا کہ اگاں ہورا کہ نہ گورتا، گڑا شیشلاں شال و شل و واجہ ہدا ہورے بدے، پٹکے آپ بدے، چنڈکے نگن بدے۔ لیکہ ءِ بنیاداں ہپت لوگاں ما گوگاں زاگ تارتگ انت۔ ہمے سوتارا گوشتا و اللہ ءِ حکما چہ ہورا گورتا۔ پدا اے جنز کسے دیما جنزان بوت و نماز استسقا ءَ سر بوت و بلاہ بلاہیں ٹوہیں مجمع بوتنت و ڈن و سندانی سرا نماز وانگ بیت، دعا، ہور ءِ واسطہ دعا لوٹگ بیت۔ پدا دومی نیمگا گوگائیں زہگاں گوشتا، ہورو ہورو ہیر دے، بلک چکا چیر دے۔ بہرحال نوں مرے دوراں کہ ہما 2007 ءَ کہ یک سیلابے بوتگ ءَ، 26 جون 2007 ءَ۔ اے سال ءَ یکے و ایش انت کہ مزنیں عید دو گشتانہ ات۔ و اولی بزاں مزنیں عید اتکگ ءَ جنوری ءِ 1 تاریخ ءَ۔ پدا دومی مزنیں عید کپتگ ءَ دسمبر ءِ 20 تاریخ ءَ، غالباً جمعہ ءِ روچ ءَ۔ نوں یکیں سال ءَ دو عید کہ کپتگ ات و اے سال ءِ 26 جون ءَ یک ٹوہیں توپانے بوت کہ اے توپان ءِ سبب ءَ، اے ایجاب ءِ سبب ءَ بازیں لوگ سیلاب ءِ آماچ بوتاں و یک حدے ءَ تک سیلاب ءِ مردمانی ریہیبلیٹیشن بوت و پدا رندا لہتیں چیز پش کپتگ انت۔ انگت تک مئے ریڈیو ءِ کش ءَ لہتیں سیلاب آماچیں مردماں کہ جاہ منند انت و آہانی بنکی ضرورت انگت ءَ پیلہ و سرجم نہ بوتگ انت۔ بہرحال، اللہ تبارک و تعالی چہ باران ءِ رحمتاں چہ مارا وشنود بکن، سیلاب و بلاہ بلاہیں ٹوہیں تاواناں چہ مارا و شمارا کلاناں برکیت۔ مڑاہداراں، مروچی دیوان ءِ توکا یک کسہ ءِ کاریں۔ گوشنت کہ ہست ات یک گانڈوے۔ آ یک بلاہیں گورمے ءِ تہا ات و آ گورم ءِ گورا ہرچی شت و گانڈو ءَ دپا، گانڈو ءَ کپ کپ کت و گپت و گورم ءِ تہا شت و وارت۔ و چہ گانڈو ءِ ہمے ترسا گورم ءِ ہما گورا کس نہ شت۔ وہد یک پیما و چوناہا نہ اوشتیت و سرجمیں سالا ہور و بارندگانی نہ بوت۔ کور و کوہانی آپ ءَ چمگاہانی ہوشان بوتنت۔ ہمے مزنیں گورما کمک آپ پشت کپتگ ات۔ روباہ، تولگ و گرک و پس شتنت و ہمے گورما آپ ءِ ورگا گتنت یا شتنت۔ گڑا گانڈوا سٹ کت و گپت و چک بور داتنت و گورم ءِ جہلانکیا شت و وارتگ اتنت۔ گانڈو سیر لاپ ات۔ مکاں مکاں اے گورم ہشک بوت و ہشک تران بوت۔ گانڈو ہمے گورم ءِ نمبانی تہا وپتگ ات، پریشان ات و پگرا ات کہ اشترے ہمے دمانا ہمے گورم ءَ پہ آپ ءِ ورگا اتک و بلے آپ ہشتگ ات۔ گانڈو ءَ گورم ءِ ہما نمبگانی سرا وپتگ ات و شدیگ ات، تنیگ ات و بالکل مرگ ءِ ہما کچ ءَ رستگ ات۔ اشتر واتر روگ ءَ لگت کہ گانڈو ءَ اشتر توار پر جت کہ بیا منا بر گوں، دگہ گورم و آپ سری ءَ سر بکن۔ اودا ادا آپ نیستیں و من شدیگ و باں، من تنیگاں، من بالکل ہما آخری وتی وہد و پاسا رستگاں۔ ترا پاکیں ہاوند بے مز نہ کنت، بے ثواب نہ بے۔ گڑا اشترا گوشت، گانڈو، منا تئی سرا ہچ باور نہ کنت۔ گوں تو نیکی کنگ وتی جند ءِ تاوان دیگ انت۔ تو گوں کس ءَ وپا کت نہ کن ئے و من ترا نہ براں۔ گانڈو ءَ گریت و پٹینت و آئی ءِ ہما بلاہ بلاہیں و گرمیں ارس ٹپ ٹپ ءَ در اتک۔ گورم ءِ ہما نمبگانی سرا رچگ ءَ لگت انت۔ اشتر ءَ بزگ بوت بزگ ءَ و پدا گانڈو ءَ گوشگ ءَ لگت کہ بچار بے وپائی نہ کن ئے و من ترا براں گوں، بلے گورمے ءِ سرا سر کناں و تئی کمک و مدت ءَ ہم مہ کناں، بلے منی نیکیاں فراموش مہ کن۔ گڑا گانڈو ءَ گوشت، من وتی ہپت پشت ءَ گوشاں کہ تئی نیکیاں بے ہال مہ کن انت۔ گڑا گانڈو ءَ اشتر ءَ بلکنا کلاگ ءُ لیلا کت ءُ اشتر جکت۔ گانڈو اشتر ءِ سرا سوار۔ اشتر پاد اتک ءُ رہادگ گپت۔ وت ءُ گانڈو بزاں دیم پہ منزل ءَ روان بوتاں ءُ گپ جنان بوتاں۔ اشتر ءَ گانڈو برت یک بلاہیں گورمے ءِ سرا سر کت ءُ اشتر ءَ چش کت کہ جکاں۔ بلے ہما جمازیں گانڈو ایر کیت۔ گوشتی کہ منا گورم ءِ تہا بہ بر۔ گانڈو ءَ گوشت، منا گورم ءِ ہما تہا بہ بر۔ گانڈو ءَ گپ زرتاں، گورم ءِ تہا مان دیان بوت ءُ گورم ءِ نیم ءَ کہ سر بوت، گڑا اشتر تاں سینگ ءَ آپا ات۔ آئی ءَ گوشت کہ گانڈو گورم ءَ دور کن، من تاں سینگ ءَ آپا ہاں۔ ءُ گانڈو ءَ گوشت کہ کمک انگت ءَ ہما کشتر برو ءُ منا گورم ءِ جہلانکی ءَ ایر کن۔ گڑا اشتر روان بوت تاں آپ آئی ءِ ہما کوہنڈ ءَ سر بوت ءُ اشتر ءَ گوشت، گانڈو، تئی نوں دمب آپا انت ءُ من گورم ءِ جہلانکی ءَ سر بوتگاں۔ نوں تو ایر بیا کہ من آپ وراں ءُ رواں۔ گانڈو ءَ جت کندگے کہ منی پیریناں منا چو سوج نہ داتگ کہ تو وتی دست ءِ ہما روزیگ ءَ یلہ بدے۔ تئی اے بلاہیں کوہنڈ ءَ چون من یلہ بدیاں کہ چہ پیگ ءَ پر انت۔ گڑا اے ڈکال ءَ تئی جون کوہنڈ منی ماہ ءِ توشگ انت۔ گڑا اشتر ءَ گوشت، گانڈو، منی میار ءُ گناہ چے انت؟ من تئی واستا نیکی کت ءُ ترا چہ تاہاپیں جاہے ءَ سوار کت، ادا آورتگ ءُ منی نیکی ءِ بدل ہمیش انت کہ منی ہما جند ءَ ورئے۔ گڑا اشتر ءُ گانڈو ہما گپ ءَ اتنت کہ چہ دور ءَ نیک مردیں روباہے آپ ءِ ورگ ءَ پیداگ انت۔ گڑا اشتر ءَ روباہ توار کت کہ او روباہ، بیا بچار، گانڈو ءِ بے وپائی ءَ ءُ منا کہ من چہ تاہاپیں جاہے ءَ نیکی کت ءُ آورتگ، انوں اے لوٹیت کہ منی جند ءِ جون ءَ بوارت۔ گڑا روباہ ءَ یک برے اشتر ءُ گانڈو ءِ نیمگ ءَ چارت ءُ پدا گوشتے، تو چے گوشئے؟ من نہ اشکت، کمک ہمے دیم ءَ بیا۔ اشتر روباہ ءِ نیمگ ءَ روگ ءَ لگت ءُ پدا توارے کت، او روباہ، اے شومیں گانڈو ءَ بچار کہ منا چینچک راہ ءَ ادا آورتگے ءُ لوٹیت کہ منی جند ءَ بوارت۔ روباہ ءَ گوشت، منی گوش کمو گران انت ءُ من لہمیں ہبراں اشکت نہ کناں، کمو انگت ءَ اے کشتر ءَ بیا۔ گڑا اشتر چہ گورم ءِ آپ ءَ در آیان بوت ءُ روباہ ءَ گوشتے کہ اے گانڈو من چہ بلاہیں ہشکیں ہما گورم جاہے ءَ چہ سوار کتہ ءُ ادا آورتگ، بلے اے شوم منی نیکیانی بدل ءَ چمے منی کوہنڈگ ءَ سک کتگ انت ءُ لوٹیت کہ منی جند ءَ بوارتیں۔ روباہ ءَ گوشت کہ اشتر کمکے دیم ءَ بیا، من ترا گوشگ ءَ آں کہ منی گوش کر انت۔ اشتر چہ گورم ءِ ہما جہلانکی ءَ در آیان بوت ءُ پدا روباہ ءَ توار کت۔ روباہ اشکنگ ءَ ات کہ روباہ ءَ زانت کہ اشتر ہنو وتی ہما دم راست کتگ ءُ تتک ءُ ترامپولی کت کنت۔ گڑا روباہ ءَ گوشت، او منی مزن کوہنڈیں اشتر، تو کسان بوتگ ئے ءُ مات ءِ ہمراہ بوتگ ئے، تو چے کتگ؟ اشتر ءَ گوشت کہ من ترامپولی کتگ۔ روباہ ءَ گوشت، گڑا ترامپولی بکن، گانڈو وت بنا کپیت۔ اشتر گورم ءِ ہما جہلانکی ءَ در اتک ءُ گورم ءِ کرا ات۔ اشتر لگت ترامپولی ءَ، گانڈو چہ اشتر ءِ سرا لگشت ءُ بنا کپت۔ اشتر ءِ ہما کوہنڈ گانڈو ءَ کد کتگ ات کہ بڈے کتگ ات، بلے روباہ ءَ اشتر سوج دات چہ گانڈو ءَ چہ رکینگ ءِ ہما ہیلہ ءُ ہنر۔ گڑا اشتر تچان بوت ءُ شت گانڈو ءَ گوں روباہ ءَ گوشت کہ تو منی لاپ جت ءُ اشتر چہ منی دپ ءَ پچ گپت ءُ تاچینت۔ من چنچو گریتگ ءُ پٹینتگ، اشتر وتی راہ ءَ آورتگ ءُ آئی ءَ منا ادا سر کتگ، بلے تو منی کار ہراب کتنت۔ بلے من بہ باں گانڈو، من ترا وتی دست پدا پر کناں ءُ ترا یک روچے وتی نہاری ءُ سبارگ ءُ شام کناں۔ روباہ کندت ءُ لٹک سرینان بوت ءُ شت۔ ڈکال ات، دگہ جاہے ءَ آپ نیست ات۔ گڑا روباہ تنیگ ات، گورم چہ گانڈو ءَ پشت ءَ کشتگ ات۔ گڑا روباہ ءَ کور ءِ ہما گزانی تہا سراپ کنان ءُ وشی وشی ءَ آیان بوت۔ گڑا گانڈو ءَ روباکے دیست کہ پیداگ انت۔ گڑا گانڈو ءَ وتا آپ ءِ کرا گزانی روتگانی چیرا چیر دات کہ روبا منا مگندیت۔ گڑا روبا یکبرے جوانی ءِ سرا گورم چارت، چارگا لگت، باریں گانڈو کجام نیمگا انت، بلے روبا ءَ گانڈو نہ دیستگ ات و روبا ہما گز ءِ بنا اتکگ ات۔ گانڈو ءَ وتارا ٹاپینتگ ات۔ روبا ءِ ودارا ات۔ روبا گز ءِ بنا شت و آپ ورگا لگت کہ گانڈو ءَ گبند کت و روبا ءِ دستی دپا کت کہ روبا کندگا لگت کہ گانڈو ءَ منی پاد اشتگ و گز ءِ روتگے گپتگے۔ گڑا گانڈو ءَ زوت زوتا روبا ءِ دست یلہ دات و گز ءِ روتگے دپا کت و روبا تچان بوت، بلے آئی ءِ دستا لنگ جنان بوت و دراہان بوت و شت۔ گانڈو پدا حیران بوت کہ روبا ءَ منا رد دات، اے رندی ہم منا رد دات۔ بلے گانڈو ءَ گوشت، او روبا، تو مرچی منا پدا رد داتگ، بلے یک روچے تو منی دام ءِ چمگ ءَ کپ ئے۔ و روبا ءَ گانڈو ءِ پسو نہ داتنت و لنگ جنان بوت و شت۔ گانڈو یک پیم ءَ پکرا ات کہ من چون وتی ہما بیرا چہ روباہ بگراں۔ آ وتی سسا ءِ بور ءَ تاچینگا ات۔ آ شت روباہ ءِ راہ ءِ سرا وپت و وتارا واب بیت۔ گڑا روباہ چہ جنگل ءَ پیداگ ات و لٹک ءَ سرینان ات و وتی ہما موج و ہیالانی تہا پیداگ ات کہ آئی ءِ چم پہ گانڈو ءَ کپتنت کہ راہ ءِ سرا وپتگ ات۔ آ یک برے گڑت و پدا گانڈو ءَ چارگا لگت کہ پدا کندگا لگت و گوشتے، او گانڈو، من چہ وتی پت و پیرکاں ہمے اشکتگ، اگاں گانڈو واب بنت، وتارا سریناں، وتی لٹک ءَ سریننت۔ اگاں تو واب ئے، وتی لٹک ءَ بسرین، اگاں تو آگہ ئے، گڑا ہچ مگوش۔ گانڈو ءَ وتی لٹک چست کت و سرینت۔ گڑا روباہ کندگا لگت و گوشتے کہ تنیگا وابیں چیز کدی موچ کنت؟ اے رنگا وتی لٹک ءَ سرینی۔ تچان بوت و شت۔ گانڈو پشل پشلا پدا گورما اتک و پدا سسا کنگا لگت۔ آئیا ہیالے دلا ات و آ سہبا روباہ ءِ پداں گران بوت۔ آئی ءِ ہونڈا شت۔ روباہ ہونڈا نیات و سہبا مہلہ شکارا شتگ ات۔ گڑا گانڈو و روباہ ءِ ہما ہونڈ ءِ تہا پترت۔ گڑا ہمودا وپت کہ روباہ ہونڈا کیت و وتی ہما سبارگ ءَ کناں۔ آ ہونڈ ءِ تہا ودارا ات۔ گڑا روباہ ءَ جنگل گولت، وتی ہونڈا کہ ات، بلے روباہ حیران بوت کہ گانڈو ءِ ہما تازہ و تریں پداں ہونڈ ءِ تہا پترگا انت۔ روباہ اوشتات و پدا توارا لگت، اگاں منی ہونڈا کسے ہست، ہچ مگوشیت۔ اگاں ہچ کس ہونڈ ءِ توکا کہ نیست انت، گڑا ہونڈ آواز بدے۔ گانڈو ءَ جت پونشگے۔ روباہ کندگا لگت و گوشتے، اے کلامت بجاں، و ہچبر کدی ہونڈا آواز و توار پر جتا، تو بزاں منی ورگ ءَ چہ منی ہونڈا ہم اتکگے۔ روباہ ءَ مزنیں ڈنگر دار آورتنت اور ہونڈ ءِ دپا داتنت و پدا ہونڈے بارت۔ گانڈو روباہ ءِ ہما ہونڈ ءِ تہا مرت و روباہ ءَ گل و ناچ کت و جنگل ءِ درستیں روباہ ہال داتنت کہ من گانڈو وتی ہما ہونڈا بار داتگ و کشتگ۔ درستیں روباہ گل ءَ بال بوتنت، بے ترس ءَ شتاں دیم پہ گورما آپ ءِ ورگ ءَ شتنت۔ گڑا روباہاں آ وتی ہما کماش کت و روباہ ءَ وتی لٹک سرینان کت و کر کر ءَ لگت و دگہ ہونڈے پہ وتا اڈے کت و چہ گانڈو ءِ ہما شرا آ آجو بوتنت و پدا وت گوشگا لگت کہ منا روباہ وتی لٹک ءَ سریناں، درست رد کپنت، من ہم روباہاں وتی لٹک ءَ سریناں، درست رد کپنت۔ وش اتکے گلیں ہمبلاں، مراگش اینگو تالان انت برمش چہ ریڈیو پاکستان تربت ءَ چہ میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا۔ مڑاداراں، مروچی جمادی الاول ءِ 22 تاریخ انت، 1443 ہجری انت۔ شرپمنداں، بلوچ ءَ گوشتہ کہ اشتر ءِ بنجاہ ءَ پیر و سورگ نہ رودیت۔ جی ہو، بزاں پیر و سورگ اشتر ءِ وراک انت۔ و آ جاگہ کہ اشتر ءَ بند انت، اودا پیر و سورگ نہ بیت، چیا کہ اشترش وارت۔ اشتر چوناہا ستر شدیگ بہ بیت، وتی مہارا نہ وارت۔ اشتر پہ شدیگی وتی مہارا نہ وارت۔ ہر کس وتی و درآمد ءَ پجہ کاریت۔ مردم ءَ باید انت کہ شر و گندگ ءَ بزانت و ہما بکنت کہ شر انت۔ جی ہو، اشتر کہ کور بیت گڑا چراگ جاہ دور۔ بزاں کم علمی و نازانتکاری گرانیں ہبرے۔ اشتر کہ دور دورا شت و ہتک انت، اگاں کور بہ بیت، پر آئیا آئی ء چراگ جاہ ہم دور بیتیں، چیا کہ آ وتی نزیک ء چراگاں یا کاہ و بوچاں ہم دیست نہ کنت۔ دگہ جاگہے بلوچ ء گوشتگ کہ اشترا را گوشگ بوت کہ جہلگ شرتریں اگاں نہ برزگ، گوشی ہر دوکانی مانا یکیں۔ جی، شربنداں، شمئے کلوہ اگہ شما کنگ لوٹے یا گوں ما ہمراہداری کنگ لوٹے، گڑا وتی نرم و نازرکیں لنککاں من ٹیلیفون نمبر 03172446760 ء سرا مئے گوں شما ہمراہداری ہم کت کنے، گوں دیوان ء بہر ہم زرت کت کنے، وتی ہیال و لیکہاں درشان کت کنے۔ چوشکہ مئے مزنیں شنگکاری بند انت و مئے مزنیں گوشداروکانی لڑے کہ گوں ما مروچی ہوار بوت نہ کنت، ما پہلی لوٹیں اور اے وڑ ہم بنت، ہردیں کہ تھنڈر اسٹارم کہ ما گوشیں، نیم انگریزی ء بزاں گروک و گرند کہ کپنتیں، گڑا یقیناً بازیں نقص و تاوان ہم بیتیں، کدی ریڈیو ء ٹرانسمیٹرانی توکا خرابی ہم، فنی خرابی ہت کت کنتیں، بلے مئے ٹیکنیکل ٹیم جہد کنگا ایں کہ زوتاں چہ زوت اے مسئلہ ء را گیش و گیوار بکن، دانکہ پدا یک رندے مئے توار دور و در بروت، مئے شہر دور بہ بیتیں۔ بازیں مئے گلیں گوشداروکاں چاریں کہ کئے چہ کجا چہ مئے گوما ہمراہداری کنت۔ یک کلوہے اتکا، نثار عبداللہ اے دمان ء مارا گوش دارگا ایں۔ شی ریڈیو ء آواز خرابیں، چیکے بکن۔ ما شمارا اے گوشگ لوٹیں کہ ریڈیو ء آواز ء خرابی ء سبب بوت کت کن کہ بجلی انت و بجلی ہست انت و شما بجلی ء چیرا ہے اور ہما لوگ کہ نشتگے اود بجلی، بجلی کارمرزی سبب بوت کت کن کہ آواز توکا کسانیں ڈیفیکٹے ہستیں، پہلی چہ شما چے۔ ہمے رنگا دگہ مئے گلیں گوشداروکے، مارا دور دریں گوشداروکے گوشی کہ توار نیاہگا ایں، بلے مارا ہمے امید ایں کہ شما وتی پروگرام ء کہ کنے کسانیں شنگکاری ء، گڑا یقیناً آئی ء را یوٹیوب چینل ء توکا ایر کنے، بالکل ما آئی ء را ایر کنیں ما یوٹیوب چینل ء، و جہد کنیں کہ یوٹیوب چینل ء شمئے یک رندیں پدا مئے تواراں گوش داشت کت بکنے ہما ڈیٹ و ہما حساب ء۔ سلام دیگا مئے گلیں گوشداروکے گوشیں سلام سر نازش و اشتر ہر وہدا دور چاریت۔ اشتر آپ ہم موارت انگت زندگ بیتیں۔ اے جوانیں معلومداری شما داتگ بانک نازش کہ اشتر شما شے کہ آپ موارت انگت زندگ بیتیں۔ بلے منی نزاں آپ المی اژدری ایں، تا دیراں بلکن آئی داشت بوت کت کن، اشترا را برداشت ہستیں، تنے برداشت تو گوشے کہ آئی را تنے برداشت بوت کت کنتیں، چونکہ گوڑہیں اسپیں، آ ہم ہمے ڈولیں۔ ما اے گپ ہم اشکتا کہ گوڑہ بتاچین آ الد و تنیگ نہ بی و آپ ء تچ دم نہ بارت، آ ہر وہد ء تچگ ء توکا ایں۔ و باز جوانیں معلومداری شما داتگ بانک نازش، آگے گوں ما ہمراہداری کنگ ء دیوان ء تہا بہر زورگ و وتی بہرامندی کنگ ء تئی لک منتواراں کہ شما کائے ہر وہدا مارا گوش دارے۔ جی، اے وہدی پاکستانی گچینی وہد و پاسانی ردا بیگہ ء ساعت 3 بج 38 منٹ بوتگاں۔ ما جہد کنیں کہ دگہ شمئے تبانی وشنود کنگ ء ہاترا یک وشیں و زیبداریں پربندی ء نیمگا برویں۔ گڑا دلگوشا گوں اے وشیں و زیبداریں پربندا بکنے کہ منی یکیں دلیں دلربا بس متا۔ برت من ہم پل کت کرگ، گوت کنت بلے مچے گرگ۔ مہمان نبے روچے منی، وش انت چتور بٹ و سرگ۔ بیا کہ بلے دیر انت ترا، دم برتہ من پہ زنزرگ۔ سرسبزیں مرچاں گنگلاں، او مرتنت شدا میش و گرگ۔ یل داتہ مرچاں اسملا، انگت نزانت ارمان مرگ۔ امین ارمان گوشیت۔ مڑداراں، اشتر ء بارہا چنا بازیں بتل گوشتگاں ما بلوچاں کہ اشتر ء بیگارا روباہ ء تچگ۔ بزاں دگری ء کاری ء دگری ء گرگ۔ و روباہ ء گوشت کہ من پمیشکا لپرزگا ہاں و تچاں کہ اشترے بیگار کناں۔ کسے منا بگیپت و بگوشیت کہ اے اشتری چکے، گڑا من چے کت کناں؟ اے بہرحال ہمے ڈول بیتیں۔ نوں باز جاگہ کہ استیں گوشن کہ دور اندیشی ءِ نشان دیگ۔ بزاں دومی نیمگا اشتر ءِ دزی پہ نندوکائی نہ بیت۔ بزاں مزنیں کار یا مزنیں ہما حکم پہ چیر و اندری بوت نہ کنت۔ روچے نہ روچے آ ظاہر و پدر بیت۔ اگاں تو گوشے کہ من اشتر ءِ دزی کناں، گڑا اشتر ءَ تو دزی کنے، تو ستر بنند کہ اشتر مکیں۔ و دومی جاگہ گوشن کہ اشتر و گیچن کنگ۔ گوشنت کہ اشتر اش بار کت، بلے وہدے کہ گیچن اش لڈت، آ پاد نیات کہ منی بار گران انت۔ اگاں اشتر بارا برت کنت، گڑا تو گوشے کہ اشتر و گیچن ہم برت کت کنت۔ نوں ہمے وڑا پمشکا پہ کاری ءِ نہ کنگ ءَ کسانیں ہما ہیلہ و بہانہ لوٹیت۔ اشتر وتی بارا وت بارت۔ دگہ جاگہے گوشاں کہ اشتر وتی بارا وت بارت، بلے واجہ ءِ جی و جان ءَ لوٹیت۔ بزاں ہرکس وتی کارا وت چوناہا وت کنت، وتی ویل و جنجالاں وت سگیت، بلے دوزواہیں مردم باید انت کہ دلبڈی بدنت۔ جی و جانے بایدیں بکنت کہ تا دومی ءِ مشکل ارزان بہ بیتیں یا آئی ءِ دل ڈڈ بہ بیتیں۔ مڑداراں کائیں چندے شمئے موبائل کلوہانی نیمگا کہ کے چہ کجا چہ مارا یات کنگا انت و یقیناً شما مارا گوانک کت کنے، شما مارا ٹیلیفون ہم کت کنے ہما نمبرانی سرا۔ و ہمے رنگا مارا یات کنگا انت، السلام علیکم گوشیں، شما ماسٹر دل جان رضا بالگتری، وش وش دل باتے، باز وش و دیریں اشتر و گانڈو ءِ قصہ باز وش و تامدار ات و ملا روبہ بازیں عقل مندی ات و باز ہیلہ و ہنر مندی ات و دانائیں ساہداری ات و پمیشا و ایشی ءَ را ملا روبا گوشنت۔ منی یک لوٹے عارف بلوچ ءِ توارا، بیا پچ بگر موجیں دلا باز۔ بیا پچ بگر موجیں دلا۔ اے وشیں و زیبداریں پربنداں ما یقیناً پٹ و پول کناں، پرچہ کہ اے پربند منا ہم دوست بی و باز جوانیں یک پربندے۔ ہمے رنگا گوشگا انت کہ اشتر وتی بارا وت بارت، واجہ جی و جان ءَ لوٹیت، اے من انو گوشتگ ات۔ جی، پیسرا ما یک بتلے گوشتگا کہ اشترا را جست اش کت کہ جہلگ شرتر انت یا برزگ؟ گوشتی کہ لعنت پہ دوئیناں۔ اشترا را جست اش کت کہ جہلگ شرتریں یا برزگ؟ گوشتی لعنت پہ دوئیناں۔ بزاں گوشتی کہ اوہ پہ جہلگا، زار پہ برزگا۔ اشتر کہ بار بیت، پر آئیا جہلگ و برزگ ءِ مانا یک انت۔ بار یک وڑا وزندار بیت و گرانیں وہد و ویل و ہما جنجال یک وڑا تورین انت۔ شرمنداں، یقیناً اگاں مئے سرا حالات کاہاں، ما وتی حالاتاں نی ہما کہ وڑا ما گندیں، گڑا ما وتارا پریشان مکناں۔ ادا ہم بلوچ ءَ گوشتا، باز بگند گل مکن، کم بگند گم مکن۔ نوں ما ہردیں کہ باز گندیں، گڑا سک گلا بال بیں کہ منی کرا زر مچیں، منی کرا کلدار مچیں۔ بلے ہردیں کہ منی کرا کلدارے جیبا مان نہ بیت، گڑا مبارک قاضی ءِ وڑا ما چو شعرےگا، اے کسگ ءِ کمال انت کہ کلدار در نئے۔ او اے کسگ ءِ کمال انت کہ کلدار در نئے۔ دگہ جاگہے شاعرے گوشی کہ تو وتی قیمت ءَ را دور داتا، مئے بلے کسگ ءَ را زر مان نیست۔ و نوں کسگ ءَ را زر مان نہ بیتیں، او اے ہم پریشانی ءِ گپ نہ کہ تئی کسگ ءَ را زر مان بہ بیت تو جلوہ ناکے، یا تئی کسگ ءَ را زر مان مہ بیت تو بدرنگ بے، یا تو بدجلوہ بے، تو بے سوب بے۔ او اے ہم ہستیں۔ اے گران بہائیں سک سودائی زمانگ ءَ ما ہردیں کہ رویں، گڑا مئے لوگ ءَ کسے کہ مہمانے کیتیں، کم ءَ چہ کم آئی ءَ را مرگی گوشتے و بوارینیں۔ اگاں مرگی گوشت مئے غریبانی لوگ ءِ شرتریں وراک انت، اگاں آ نہ بوت تہ ڈالے ءِ نیمگا مردم رو۔ نوں اگاں تو ڈالے یک مہمانے ءَ بوارین ئے، گڑا آ یبرے عجب حیران بیت کہ من ایشی لوگا شتاں، پرچا منا ڈالے وارینتے یا منی آگا وش نیات۔ و دومی نیمگا اگاں ما آئی را ڈال ما وارینیں، گڑا ما دگہ سبزی یے، دگہ انچیں چیزے اگاں ما بوارینیں، گڑا ہم پدا ہم آ دلا جیڑی کہ ایشا پرچا منا چوش کو۔ بلے مرے دور و باریگاں مردم کہ مردمانی مہمانداری ءَ کہ رواں، مہمان بنت و آہانی مہمانداری ءِ چکاساں، تا آ لوگا رواں تا آہانا حال نہ دیاں کہ ما اتکگاں ہر چیزاں من وریں گوں دپارے۔ نوں خیر نگن و جلدی پچگ بی، زوت زوتا و چاولے ہم جلدی جلدی، بزاں برنجے یا کنگے ہڑ کنگ بی۔ نوں اے زوتاں بنتیں، بلے مرگے نیاد ہم 500 و 600 کلدارا شتا۔ اگاں تو یک تیوگیں مرگے ہم بزورے، آئی نیاد 1000 کلداریں۔ و دومی نیمگا مزور و پوریا گرانا ما گندیں کہ آ چون کناں زمبل کشاں، آ بیچارہ سہب سرا رواں تا بیگاہ آہانی مز و کمائی گلہی آرتی ء نہ بنت کولے و نہ بنت کولگری ء کانپولے۔ یا ہدا اے چہ پیمیں دنیاہے، کسی ء دامنا گوں بندوکاں۔ بہرحال، علی جان داد گشی۔ نوں ما رویں پدا یک وشیں زیبداریں پربندے نیمگا۔ تنا وھد تک شمئے ٹیلیفون اگاں کاہاں دیوانا ہوار گیجگ باں ہمے نمبر سرا، اگاں نیاہاں تک کلو ای رنگا ما ہوار گیجگ۔ جی، یقیناً باز وشیں و زیبداریں پربندے ء مومن معراج ء کہ گشوک ات، گشندہ، مزن نامیں گشندہ عارف بلوچ کہ تعلق ما تربت کیچ ء چیں۔ و باز وش گوشگا ات و شمئے پسند لوٹانی پدا واجہ ماسٹر دل جان رضا یقیناً شمئے تب وشنود بوتاں۔ ہمے رنگا یک و دو کلوہ دگہ اتکگ، وتی کلوہ انت کہ مارا یات کنگا انت چہ تعلیمی چوکا چہ حسین عالم، گوشگا انت کہ دیوان باز وش انت۔ اگاں تو وتی عاقبت ء شر کنگ لوٹے گڑا وتی مرچی ء شر بکن۔ نوں وتی مرچی ء کہ شر کنے یقیناً تئی عاقبت ہم روژناہ بیتیں۔ دگہ یک کلوہے مارا راہی کتا، نام واجہ نبشتہ نہ، من زاناں واجہ اگاں بانکیں گوہارے، اشیں کہ دیوان باز وشیں، بلے ما تریناں، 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 سر منی کپت ہما پیش جاگہ و شمے آواز پیداک انت و ما پش کپتہ بوتگیں، بلے قصہ آخرا ما سر بوتیں۔ و قصہ باز جوان ات و اگاں اے قصہ دوبارہ شما گوشے گوں گڑا ما انتظار ہیں۔ جی، شمے لک منتوار، بلے وہد و پاس ہم انچو پچ نہ کپتا کہ ما قصہ ہاں یکی و روچ قصہ ہی نہیں، بلے پدا ہم برے برے مردم قصہ کاری، قصہ کاراں قصہ کت، ما ہچ نہ گوشت۔ دیہ و پری قصہ بیت، ما ہچ نہ مرت۔ منظور بسمل گوشی، برل ما پہلے لوٹیں چتو چی اگاں واجہیں براتی یہ سنگینیں گوہاری ہے، برل قصہ نو اگاں تو گوشدارگ لوٹے، گڑا ارزانیں سوج ترا دیگ لوٹیں۔ گڑا تو قدیر واحد یوٹیوب چینل ء ہمے روچ ء یات بدار کہ مروچیگیں تاریخ 27 دسمبر 2021 انت۔ اے تن ڈیٹ ء مطابق تو ہما پروگرام ء ہمودا سرجمی ء گوش داشت کت کنے، ہمے قصہ کہ ترا لوٹ بوتا، ہمے قصہ بھی تو اشکت کنے آئی ریکارڈنگ ء۔ جی، سلامت باتے، آہگے گما ہم۔